تون بيمار ٿي پوندين، تون اتي اچ، ناليون، گٽر، گند پيٽي، مٽي، ڇيڻا، گڏ. مان ڪپڙا ڌوئڻ لاء گهرواريء چئي آيو آهيان، الله جو قسم آ بس ڇڙو هڪڙو ڪلاڪ ترسو بس. سمجهندا ڪيو ائين نه ڪيو. سمجهين نٿو ڳالهه توکي اسان ٽول پلازا ڪراس ئي نه ڪرڻ ڏيندا اسان کي تو جهڙي ماڻهو کي ڏسڻ. علي هاڻي مان وڏي اميد ڪري آيو آهيان مائٽ ائين نه ڪر. اهڙي ڳالهه ناهي تون پيارو ماڻهو آهين تون اتي ئي هج ڀلو آهين. اي ايڏا ڌڪ به تون هڻين پوء به نٿو وٺي هلين. اتي ڀلو آهين تون ائين نه سڌرندين مان تڏهن چوان ٿو تون شڪارپور ۾ ڀلو آهين. الله جو واسطو ٿي وٺي هل ائين پهاڙن تي جيڪڏهن تون چڙهندين ۽ چڙهندي چڙهندي ٿڪجي پئين ني مان ڪلهن تي کڻي توکي چاڙهيندم اهو توسان واعدو آهي. سائين ڇا حال آهي يار هن مان جان ڇڏايو منهنجي تون ڪير آهين يار توکي سمجهه نٿي اچي ها بابا ائين نه ڪر ٻيلي الله جو واسطو ٿي وٺي ۽ وڏي ڀلو آهين شڪارپور ۾ ڀلو آهين شڪارپور جا ماڻهو توسان پيار ٿا ڪن هاڻي اسان کي وڃڻ ڏي اسان گهمي اچون جيڪو حال احوال ٿيندو سڄو ٻڌائيندو تون سمجهي اچڻو چڱو ڀلا اتو منهنجي لاء ڪجهه وٺي ايندين. وٺي اينداسين باقاعده تنهنجي لاء ملتان جو سوهن حلوو وٺي ايندا. هل اهو ته ملتان جو اڃا اڳتي به ويندؤ. اڳتي به وينداسين اسلام آباد مان تنهنجي لاء ٿڌي هوا کڻي اينداسين. بس با نه ڪئي مان ڇڏي نه وٺي هلي نه ڇڏي ڇڏي ته هلون هل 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 تنهنجي لاء وٺي ايندا شاپنگ ڪري ايندا تنهنجي لاء واعدو ڪجهه نه ڪجهه وٺي اچجو چلو صحيح آ چلو صحيح آ بس ٺيڪ آ.